السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم مرة ثانية في قناة حرفتي، دائما مع سلسلة أساسيات البناء الصحيح. إن شاء الله في هذا الفيديو راح نهضروا على كيفاش نبنيو plafond فوق حيط بدون أساسات. في هذه الطريقة إن شاء الله راح نهضروا على كيفاش نبنيو السطح ولا plafond فوق حيط بدون دعامات. اذا في الاول كما راكم تشوفوا نحطوا الفراوات تاعنا ونتبعوا الاساسيات تاع البناء كما راكم تشوفوا، نتبعوا les ferros كيف راهم يمشيو. ان شاء الله يكون الشرح سهل. ما تنسوش اخوتي الى عجبكم الفيديو ديروا مشاركة في القناة وديروا j'aime، وعندكم اي سؤال ولا اقتراح اكتبوه في التعليق وان شاء الله راح نجاوب عليكم. الاخير نقول لكم شكرا على المشاهدة. كما العادة الا عندكم اي سؤال ضعوا في التعاليق، ان شاء الله راح ندير ال possible تاعي باش نجاوب عليكم كامل.